بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، اے نوجوانیں دی جماعت ہے۔ باجوڑ دی اساں نے پٹھان دی جماعت ہے۔ انہیں الحمدللہ محنت کیتی ہے۔ اللہ پاک نے انہیں دی محنت کوں سجایا کیتے۔ اے نوجوان ترے ݙیہاڑ واسطے جماعت نے انہیں دی تشکیل تھئی ہے۔ ساݙی دعا ہے کہ اللہ رب العزت انہیں کوں اپݨی بارگاہ دے اندر قبول فرماوے اور انہیں کوں ہمیشہ واسطے استقامت نصیب فرماوے۔ تاں اساں انہیں کنے مختصر ہک کارگزاری سݨسوں۔ کارگزاری سݨݨ دا مقصد اے ہے کہ ہک اساں انہیں کنے اے پچھسوں کہ 14 سال، 15 سال انہیں دی زندگی جو گزری ہے، ہوں توں بعد کیا اڄ ہک ݙو ݙیہاڑ دے اندر انہیں کوں احساس تھئے کہ اساں کیا چیز پہلے سکھے پئے ہاسے، کشے دا اساں کوں پتہ ہا یا نہ ہا، ہݨ کشے اساں سکھدے پئے سے یا کائنا؟ ہیں واسطے اساں تھوڑی تھوڑی مختصر انہیں کنے کارگزاری سݨسوں۔ پہلے محمد روشن خان گھانگلا بلوچ، اے ساݙا گھانگلا بلوچ ہے، اساں ایں کنے کارگزاری سݨدوں۔ ہاں ساݙا اے روشن خان۔ جی استاد جی۔ استاد جی، ڳالھ ایویں ہے کہ کل جو تساں آئے وے، کیا کیا سکھے وے؟ کلمہ سکھیوں۔ ماشاءاللہ۔ نماز سکھیوں۔ ٹھیک ہے۔ اوں توں بعد صحیح۔ غسل دے فرائض سکھیوں۔ ماشاءاللہ۔ اچھا۔ نماز دے فرائض۔ روشن بھائی، میں ہک ٻیا سوال تاں اے کرنا، کیا تیکوں پہلے اے غسل دے فرائض کائنا آندے ہن؟ کائنا۔ ݙیکھو سئیں، اے سوچݨ دی ڳالھ ہے۔ ماشاءاللہ بالغ ہے، اینی 15 سال، 14 سال اینی عمر ہے۔ ٹھیک ہے۔ تاں ایکوں غسل دے فرائض کائنا آندے۔ تبلیغ ہی شے دی محنت ہے کہ مسلمان جہنم کنے بچ کے جنت دے اندر ونڄݨ والا بݨ ونڄے۔ ساݙے نبی پاک نے وی ایہا محنت کیتی اور صحابہ نے وی ایہا محنت کیتی۔ انہاں دی محنت دے صدقے اے اڄ تک اساں دین پہنچے۔ ݙیکھو، مین چیز انسان دے غسل دے فرائض ہن۔ بندے کوں غسل دے فرض دا طریقے دا پتہ نہ ہووے، غسل دے فرض نہ آندے ہوون، تے ݙیکھو انسان ناپاک رہ ویندے۔ اچھا، ہݨ تے غسل دے فرض یاد ہے؟ جی۔ کتنا؟ ترے۔ اچھا، ترے۔ اے آہدا پئے ترے غسل دے فرض ہن۔ چلو، اساں ہݨ ایں کنے سݨ تے نہیں سڳے غسل دے فرض ترے کیڑھے کیڑھے۔ ہݨ ساکوں اے خوشی ہے کہ غسل دے فرض دا پتہ ہی چل ڳئے، ورنہ ساݙے نوجوانیں کوں پتہ کائنی کہ غسل دے فرض ہن کیڑھی چیز۔ او سارا ݙینہہ صرف دھمدے رہ ویندے، انہاں کوں پتہ کائنی ہوندا۔ اچھا، اے تاں ساݙے الحمدللہ اے امیر صاحب ہن، انہیں کنے تاں اساں خود وی سکھدے پئے سے۔ الحمدللہ، اے جماعت دے امیر ہن، جماعت کوں سنبھالݨ والے، جماعت کوں چلاوݨ والے، اور انہیں نال مذاکرہ کریندن، کوئی چیز انہیں کوں نہیں آندی، او چیز انہیں کوں سکھیندن۔ اچھا، اڳوں ہے محمد علی خان ہنجبانی بلوچ۔ اچھا، محمد علی، تساں کیا سکھے وے؟ اساں وضو دے فرائض، نماز دے فرائض۔ اچھا۔ سنت۔ صحیح ہے۔ اچھا، ماشاءاللہ، علی بھئی آہدے کہ میں وضو دے فرائض، نماز دے فرائض، یعنی کہ سمھݨ دے آداب، جیویں سمھݨ دا سنت طریقہ ہوندے، او میں سکھیا۔ اچھا، تیکوں پہلے ایں شے دا پتہ کائنا ہا؟ تھوڑا تھوڑا پتہ ہے۔ تھوڑا پتہ ہا، یعنی کہ زیادہ پتہ کائنا ہا۔ ݙیکھو، مین چیزاں بندہ سکھ ویندے اتھاں گرا کے۔ بندے کوں پتہ ہوں ویلے لڳدے جیڑھے تبلیغ نکلدے نا، او آہدے یار میں مسلمان بݨیا وی ہونا۔ واقعی ایویں ہوندے کہ صرف اساں صرف ناں دے مسلمان تاں ہوں، ساکوں کلمہ کائنی آندا ہوندا۔ غسل دے فرض، نماز دا پتہ، مین چیز نماز ہے۔ بندہ لا الہ الا اللہ محمد رسول اللہ جیڑھے پڑھ گھندے، اسلام دے اندر داخل تھی ویندے۔ لیکن اوکوں اڳوں ہݨ پتہ کائنی کہ میں زندگی گزارݨی کیویں ایں کلمہ دے اتے۔ اے وی ٻہوں انہیں واسطے خوش قسمتی ہے۔ ساݙی وی دعا ہے کہ اللہ سئیں انہیں کوں قبول کیتے، مزید قبول کرے اور اللہ انہیں کوں استقامت نصیب فرماوے۔ چلو، اساں اڄ انہیں کنے کجھ سݨدے نہیں سے، صرف اے ہے کہ انہیں کنے تھوڑا تھوڑا ڳالھیں میں پچھدوں۔ اڳوں ہے بھائی ثقلین، اے ہنجبانی بلوچ ہے۔ ماشاءاللہ، نوجوان ہن سئیں، ٻہوں خوشی تھیندی ہے۔ اگر نوجوان دیندار بݨ ونڄے نا، ٻہوں زیادہ خوشی تھیندی ہے۔ ہاں ثقلین بھائی، تساں کیا سکھے وے؟ اساں سئیں نماز پورا سکھیوں، وضو، غسل دے فرائض۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سورتاں وغیرہ، آیت الکرسی، دعائے قنوت۔ پہلے اچھا، تساں کوں انہیں چیزیں دا پتہ ہا؟ نہ، کجھ کجھ پتہ ہا۔ زیادہ پتہ کائنا ہا۔ زیادہ پتہ نہیں۔ ݙیکھو، ہن وی بنیادی چیز ہے، لیکن پتہ کائنا ہا۔ پتہ ہوں ویلے لڳدے جیڑھے بندہ ایں ماحول دے اندر جڑدے۔ پہلے پتہ نہیں ہوندا۔ پہلے بندہ پتہ بس اپݨے کم گزران دا ہوندے پیا کہ فلانا کم کرݨا ہے، فلانا کیویں ہے۔ ہݨ نوجوان کنے اساں دنیا دے لحاظ نال کجھ سݨو نہ کسے، اے اساں اڳوں ہوسن، اے سارے کنے اڳوں ہوسن۔ لیکن دین دا پتہ ہوں ویلے لڳدے، جیلے بندہ دین آلے نال ٻہندے، کسے سکھدے، کسے پچھدے، ہوں ویلے پتہ لڳدے۔ سیف اللہ خان، اے ہے گھانگھراں والے سارا۔ ماشاءاللہ۔ سیف اللہ بھائی، تساں کیا سکھے وے؟ نماز دے فرض، اچھا۔ نماز دے سنتاں۔ صحیح ہے۔ وضو دے فرض، وضو دے سنتاں۔ صحیح ہے۔ غسل دے فرض، غسل دے فرض تین ہن۔ صحیح ہے۔ اچھا، ݙیکھو سئیں، ٻہوں چیزیں دا ایکوں ہݨ پتہ لڳ ڳئے، لیکن پہلے تو کوئی انہیں چیزیں دا پتہ ہونا؟ کجھ کجھ۔ کجھ کجھ، زیادہ پتہ کائنا۔ ݙیکھو ہݨ کتنا افسوس ہے کہ سارے نوجوان ایویں مطلب کہ ضائع تھی ویندے۔ ساکوں فکر ایں چیز دی کرݨی چاہیدی ہے کہ اساں نوجوانیں کوں اپݨا بݨو، انہاں دے تے محنت کرو، انہاں نال محبت کرو، انہیں کوں اساں مسجد والے پاسے، دین والے پاسے اساں محنت کر کے اساں انہیں کوں گھنوں، تاکہ اساں انہیں نوجوانیں دی دنیا اور آخرت ݙوہیں بݨ ونڄے۔ اڳوں ہے ثناء اللہ خان لغاری صاحب، ماشاءاللہ۔ اے ٻہوں کھلݨا ہسݨا جوان ہے، ماشاءاللہ۔ اللہ سئیں دی زندگی دے اندر برکت کرے۔ اچھا، ثناء اللہ بھائی، تساں آ کے اتھاں کیا سکھے؟ الحمدللہ، بہت کجھ سکھے ہیں۔ اچھا، ماشاءاللہ۔ مثلاً؟ مسجد کے سونے کے آداب، یعنی کہ مسجد میں، مسجد کے آداب، جانے کے باہر اندر، غسل کے فرائض، نماز کے فرائض، ماشاءاللہ۔ وضو کے، یعنی کہ الحمدللہ۔ ماشاءاللہ۔ اچھا، پہلے تو کوئی انہیں چیز دا پتہ ہا؟ پہلے ہے تھوڑا، الحمدللہ، پہلے بھی سہ روزے لڳائے ہیں۔ اچھا، پہلے ماشاءاللہ سہ روزہ لئی پئے ہاوے۔ جی۔ ماشاءاللہ سئیں، ٻہوں خوش قسمتی ہے۔ اچھا، اڳی تے ہݨ تہاݙا کیا ارادہ ہے؟ اڳی تے تساں جماعت نال محبت کریسو؟ انشاءاللہ۔ اچھا، نماز دی پابندی کریسو؟ انشاءاللہ۔ اچھا، ماشاءاللہ۔ تساں ساتھیاں وچوں کلمہ کون سکھے؟ سارے سکھ۔ کلمہ سارے سکھ ڳئے۔ اچھا، پہلے تو کلمے آندے ہن؟ تلفظ غلط۔ اچھا، اچھا، امیر صاحب فرمیندے پن کہ کلمہ انہیں کوں آندا ہا، لیکن تلفظ ٹھیک کائنا ہا۔ اے ڳالھ امیر صاحب بہت زبردست کیتی ہے کہ انہیں چیزیں نال، مطلب ہے کہ الفاظ نال، زبر زیر نال معنی تبدیل تھی ویندے، ٹھیک ہے نا؟ انہیں کوں ظاہر ہے ایں شے دا پتہ کائنی۔ تاں انہیں کوں جماعت نال آ کے امیر صاحب الحمدللہ محنت کیتی وی پن، اڳی تے انشاءاللہ محنت کریسن، انہیں دا کلمہ اچھا تھیسی، اے نماز سکھ ویسن۔ انشاءاللہ۔ تے اڳی تے ونڄ تے ذرا مطلب ہے کہ اپݨے گھر والے کوں وی نماز دا آکھسن تے انہیں کوں دین دے موٹے موٹے ڳالھیں انہیں کوں اے ݙسیسن تے انہیں واسطے انہیں دا وی فائدہ، ساݙا وی فائدہ۔ اچھا، اساں ہݨ پچھسوں جیڑھا بندہ ساݙا موبائل چائی ٻیٹھے۔ جی۔ اساں ہݨ ہوں کنے پچھسوں۔ جی۔ اوندا ناں ہے عدنان خان۔ اچھا عدنان خان، توں کیا سکھی؟ نماز طریقے سکھ ڳیوں۔ اچھا۔ ولا غسل آندا پہلے، ولا کجھ سکھ ڳیوں سارے۔ اچھا، غسل دے فرض سکھے وے؟ بالکل۔ اچھا، غسل دے فرض کتنے؟ ترے ہن۔ ترے ہن۔ بس تیکوں پہلے انہیں فرض دا پتہ ہا پیا؟ پتہ ہا پیا۔ اچھا، پتہ ہا پیا۔ چلو، ݙوجھی ڳالھ ہے، کلمہ سکھی؟ جی، جی۔ نماز؟ بالکل، سارے سکھ۔ اچھا، ماشاءاللہ۔ محنت کیتی ویسے۔ اللہ پاک دا اے ٻہوں وݙا شکر ہے۔ اللہ سئیں انہیں کوں استقامت نصیب فرماوے۔ اللہ سئیں انہیں کوں ہمیشہ واسطے قبول کرے۔ آمین۔ تساں وی انہیں نوجوانیں واسطے دعا کرݨے۔ اگر کوئی نوجوان اے ویڈیو ݙیہدا پیا ہووے تاں او وی اپݨا پرعزم کرے۔ اگر تبلیغ والے نال محبت نہیں کرݨے، اللہ واسطے انہاں تساں محبت کرو۔ انہاں تساں ترے ݙیہاڑ تاں لا کے ݙیکھو، انہاں تساں ٻہہ کے ݙیکھو، او غریب سمجھیندے کیا ہن، سکھیندے کیا ہن، او کجھ منگدے نہیں، زبردستی نہیں کر، بس محنت کرنا۔ ساݙے نبی پاک نے ایہا محنت کیتی ہے اور کفار دے پچھوں ڳئے، انہیں دی محنت کیتی ہے۔ ساݙے نبی پاک نے تاں بہت تکلیفاں برداشت کیتے۔ ساݙے نبی پاک کوں تکلیفاں آئن کھاوݨ دے متعلق، نبی پاک نے اپݨے پیٹ مبارک دے اتے پتھر ٻدھے۔ ہاں، جنہیں خاطر، او نبی جنہیں خاطر اللہ پاک نے اے جہان کوں روشنی بخشی ہے۔ اساں اڄ انہیں دے محابے اساں اڄ مسلمان سے، انہیں محنت کیتی ہے، انہیں جماعت تیار کیتی ہے، اوں جماعت دا ناں صحابہ ہے۔ صحابہ نے وی ایہا، اڄ پاکستان دے اندر، پوری دنیا دے اندر صحابہ دیاں قبراں موجود ہن۔ او اتھاں کیا کرݨ آیا؟ صرف ایہا تبلیغ کرݨ، مسلمان انسانیں کوں دعوت ݙیوݨ واسطے، اللہ دے نبی دا پیغام پہنچاوݨ واسطے۔ اڄ انہیں دے محابے، اڄ ہر گھر دے وچ ہر بندہ مسلمان ہے، لیکن اوکوں کیا ہے کہ مسلمانیں دے طریقے دا پتہ کائنی، اللہ دے نبی دے طریقے دا پتہ کائنی۔ بند۔